من اشانی گونا چے کت کناں، اشاں منی گونا دشمنی زرتا۔ من وتی درسیں بیراں اشانا گراں۔ کلی بچارے، کلی بچارے من چے کت کناں۔ من یک جنے آں، اشاں جنے گوما دشمنی زرتا، اشاں جنے گوما دشمنی باز گرانا کپی۔ ہاں چوٹے، ما دم برتگیں نوں آؤ۔ دم برتگیں، بلے صحیح ہے تو۔ تو زی بارے؟ کہ چیا؟ زی۔ اچھا۔ پکنک ءَ۔ چے بوتا بارے؟ ساہ پجے ما شتگیں سک وشا۔ برنجا۔ اچھا، صاحب، ہمے ٹیم شما شتے پکنک ءَ، ہاں؟ آؤ، ما شتیں سید شکارا۔ اچھا، ما گندے ما یکدم پستگتاں۔ بلے زن چومتا؟ اچھا۔ اے ٹیم گاڑی لاسٹ آئے کہ درست ٹھن امیتابھ جتا نا۔ بلے شما شتگتے چکا سید جتگی وڑا؟ سید چار دوا کانٹ پر نیا۔ شما باز شکار کتا گڑا وا؟ باز گوشت سک باز۔ ما آخری کچہ وارتا۔ آؤ۔ آؤ۔ دل حراب بیتا، الٹی کتا، شراب نام بدنام کتا۔ اچھا۔ بلے لاسٹ کترا ابو گاڑی کمو چو پورا چیز چیر آتک نا۔ شمارا وڑا ہچ نہ بو؟ انا، بچتگیں۔ پدا ما اشتا چارتا ہچ نہیں۔ چی بری چی پدا بگوش؟ گاڑی روگیں سیدھا روڈ کالی لیٹ روکاں۔ ٹپک۔ آؤ؟ آؤ۔ اے گڑا دگہ شما جند سلامت ہے؟ بچتا؟ جند میں بالکل۔ اوکے۔ صاحب کے پتہ حال اگرے جست بکنے۔ اچھا، سنٹری؟ ہاں، سر، لتے کیس گشت والے آرتگا۔ اچھا۔ اوشا تو سر، یکی سالونکی چہ وتی سورا وت پیر کتا۔ سالونکا وتی سیرا وت پیر کتا؟ آو، انو مغرب واقعہ، انو گشت والے آرتگا وتی سورا وت پیر کتگے۔ نا، اشی انچو پیر کتا، نکاح شپ پیر کتگے۔ نکاح شپ وتی پیر کتگے۔ اچھا، ایشانا معلوم نہیں کہ اشتہار ما دے گی کہ فائرنگ بند دی۔ ما سر چون کنی یار۔ بھائی، ایشانا ابر کار نہ کن۔ کر چتر و کار کنتے۔ اے دومی کیس چی ہے؟ دومی سر چی ہے؟ بابا تو کیا شاماتی جتگی مردیا؟ بازار تا؟ آؤ۔ چونی مردی بیتا ایشی شامات جتا؟ بلائیں میت چی ہے؟ کودا شاماتی تو کودا میتگے؟ اچھا، کودا گاجیان را شامات جتگی؟ اڑے کودا گاجیان حقا جا شاماتی؟ سر لتی اور گونڈواں۔ اچھا۔ چہ ایکسیڈنٹ کتا، ایکسیڈنٹ مسئلہ آرتگا تنتے۔ اچھا، اچھا، شے نام بھی لکھتگا شنی۔ جی سر۔ برابر ہے۔ سر۔ بلے صاحب کہتے ہیں۔ سالونکے پہ تتا اشی بدی کے نکاح بیگا ہیں۔ اچھا۔ ڈنا انتظار فرماتا مشت ڈنا میں نے۔ بلے نشتا، بلکہ دمبا نکاح مور رواں۔ بلے صاحب کے جی سر۔ درسیں کیساں وتی وڑا حل کن۔ جی۔ سر، آؤ۔ پدا دگہ پی گوش دار۔ ہمیں گونڈو کے ایکسیڈنٹ نہ کتا۔ اچھا۔ اشانی مستر برات اتکا، اشی بدے، ماس چنے پریشان لوگا۔ نا، نا، نا۔ ای درست پاں، تو بلے اشانی گوما بارگیننگ کتا؟ اندا سر، اے دیگے وڑایا؟ نہ، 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 دیگے نہ، مکا بننا، مکا لپاپا۔ چھوٹے۔ جی سر۔ بڑے۔ جی سر۔ چی پوزیشن ہے اسٹیشن ہے؟ اسٹیشن سر برابر ہے۔ کیس، کار، مسئلہ، چیز؟ سر، لاتے کیس اتکا۔ چنے کیساں؟ سر، تو بیا وتی سیٹا بگر۔ من سر زانتا تو کائے۔ من سر، من زانتا تو کائے۔ کیس کجام کجام آں؟ کیس ترا پیش داری، من زانتا تو کائے۔ کیس سر، او سر مزی شکار گپ جتا ہوں۔ یار چوٹے، زی تو نیت کہ شکار سک وشا۔ اچھا۔ بڑے جسکا ما سید جنگا شتے نا۔ اچھا۔ ما ٹیما ٹیما یار کلیئر کو۔ پہلا تیرا بارک۔ بالکل۔ ہاں تر نا؟ معلوم ہے نا صاحب نشانہ یک کو ٹیک نا۔ بلے ترا دگہ گپے بگوشیں؟ جی سر، بگوش۔ اے کیسانی تہا یکے کوامے بندے ہمے شموشے کہ سالوکے۔ جی او سر، اے سالونکی سر شیا نکاح شپا پائر کتا۔ کوامے؟ سر بندیں، بلے ستری۔ ارے کشپ شیا۔ او سر شی پت بھی اتک نشتا۔ پت کجی؟ پتی ڈن آئی سر۔ لوٹائنے۔ سر، چی پت اتہ سالونک پتا بیاراں گو؟ لوٹائنے۔ آ پتا بھی بیار، سالونکا بھی بیار۔ سر، سالونکے۔ سالونک۔ بچہ بوشت اودا۔ سر، سالونکے پتے آگو ڈنا اوشتاتا۔ چی مر جوک بندے۔ کجے شی؟ شی مردم جند کو آما؟ ارے لوٹائنے تی یار۔ بیارانے۔ چی پتا توار کن؟ چپراستی، بر بیارے۔ دیما اس۔ سر، ما اشتہار بھی داتا۔ کون اشتہار؟ سر، اشتہار داتا کہ فائرنگ منع ایں۔ حالات شار ہمیں وڑاں کہ فائر کنگ سر، شر نہیں۔ سر، تئی موبائل فون آواز آئی۔ اچھا سر، تئی فون ہے۔ ہیلو۔ بلے من راہ دئی نا، تو ویٹ کن، چپراسی بیا۔ جی واجہ۔ ہیلو۔ من پیسہ دئی انو کہتے، من ترا وت گوشی، سامان چے چے گرگی ہیں۔ شرے، شرے، شرے۔ شرے، چپراسی بیا۔ جی واجہ۔ ملنگی۔ تو ہزاری بزو۔ تو برو بازارا۔ شریں ککڑے بگر لوگ رسیں۔ جی واجہ، منی۔ ترا را معلوم نہ شہر تا فائرنگ بند ایں؟ واجہ، منا معلوم نہ بیتا، واجہ، ایشی بلوکا کول کتا۔ ایشی بلوکا کول کتا؟ آؤ، واجہ۔ انا، نکاح شپ دن پیر مکا نکاح نبی؟ واجہ، ما مجبور بوتگیں، آئیے کول کتا، کول بکا۔ یار، تئی بلوکا کول کتا، نکاح شپ فائرنگ کنے، ترا لج نکا؟ واجہ، ہر چیزیں جرمانے ہستے ما ادا کنیں۔ تمیز سرا گپ جن پولیس سے گوما۔ یا واجہ۔ آ مرداں بلبلائیں ملک گتاں، کسا کلدار والا بمبے نہ ٹاکیں تو۔ واجہ۔ نکاح آیا پیرنگ بوتا، اڑے منا دے چترا۔ سر، اسی ما اے سرا شتگاں سر، کسا پیر نہ کتا۔ واجہ، نو مکا واجہ۔ شمارا لج کنگ، شما سرکار ہر چے سمجھتا؟ اے مارا سرکار چے وتی احمقی بھرتی کتا؟ سکے شما احمقی کار کنے۔ واجہ، اے دگہ رندے واجہ نبی وڑ۔ واجہ۔ دگہ رندے نہ کس مکا فائرنگ۔ اے طریقہ شما شروع کتا؟ سر، ایشی را وڑے بکاں۔ ایشی طریقہ ایشی، ایشی کون ہبرے سمجھائینے۔ سمجھائیں تا سر، سمجھائیں تا، گوشتا سر۔ شر سمجھائیں تا، گوشتا۔ ہی اسی سر۔ آؤ، اشتی رشوت، ما گو انا لپاپا، ہمیں پیسہ۔ تو رشوت نام گرے، تو بے سدی مردمی ہے۔ انا، سر، اشی را گو ہمیں پیسے ما جمع کنی، ملک گٹری پرشی بنائینے نے۔ روڈے را بھی۔ جرمانہ۔ ہاں۔ واجہ، ما جرمانہ ادا کنی۔ بس ٹھیک ہے، تو زانے چون کنے؟ جی واجہ۔ تو یک لپاپے زانے، کتا لکھا؟ ہاں۔ لپاپے تو کا لاتی 5000 مان کا تو برو۔ جی ہاں واجہ۔ صحیح ہے نا؟ بس ٹھیک ہے۔ اب میں چکا ہے، چشمہ لاگر کو تھا۔ بابا تو برو۔ چندہ کش۔ سر، اے وجہ حال ہے۔ بیا سر، منی گل من لاتی چتر بے جنانی۔ نہ، نہ، روگا ہلتن۔ دگہ کیس شما آورتا، کجام شاہی اشارتا مردم یار جتا؟ سر۔ سر، کودا گاجیان ار جتگی، دنتان کشتگی تی، وہ دو دنتان وارے۔ سر، اے ہمائی گوشگا کہ منا ڈالو نانا بدیے۔ یار، کودا گاجیانے وڑے مردم جنک۔ یا پولیس آرا بالکل ہچ نہ سمجھتا ہوا۔ ہچ سر، پدا کشی۔ بیاری سنتری، پدا سر گوشی ما شمے مہمان آں۔ سر، اشی، اے گوشی شما مہمان ہو، دال و نانا بیارے، ہمائی گوشگا ایں۔ ہوتا بوشت۔ سر، ما اشی را باز جست کتا۔ چی گوشی؟ ما اشی را جست کتا تو چوشی حرکت چیا کتا؟ ہاں۔ اے ہستے چورے کٹا ہچ نہ گوشی۔ لانکی جالا کن۔ پولیس دیما طریقہ ہمیشہ منا دے۔ بجا سر، بجا۔ سر، بجا، منی بدل بھی بجنے۔ سر، منی جنی۔ چیے توبہ ایں؟ چیا؟ تو شامات جتا چیا؟ جتا تو مجبوری آ۔ تئی مجبوری چی بوتا؟ مسافری جاگہ نیست۔ تو مسافرے دے مردم جنے؟ با مجبوری جتا۔ سکیں پوکڑائیں مردے تو۔ سر، منا گوشی کہ استے ما ادا مسافریاں، منا نہ دا واب جاگہ است، نہ منا زر گوں۔ ما استے چارا شتریں جاگہ پولیس اسٹیشن ہے، ما دا وابی بھی جنا، ڈالی بھی وراں۔ ترا دگہ مردم کار، دوست و عزیز کس نے؟ کس نے۔ اڑے بند کنے، گھر کے کنے یار۔ سر، نان و ڈالے پجی آجا میرا بالما بھی بیال کتگی۔ توبہ، توبہ، توبہ۔ ستری، چہ بند کا؟ چہ بر بکٹ کینٹکا۔ جا سر۔ سر، دگہ کیسے بھی ہستے؟ سیمی کیس کو ہمیں؟ سر، اے کسان کسانیں گونڈو ہاں۔ ایشانا گونے ہونڈا 125، 70، 10 سال، 12 سال۔ سر، تو اشتہار بھی زی داتگا؟ یار، پولیس ءَ بار بار اشتہار داتا کہ نابالغیں گونڈواں وتی چکانا موٹر سائیکل مہ دیئے۔ سر، منی چکا را 18 سال مدنگے ٹالی نہ داتا۔ من ای عمر ءَ پتا موٹر سائیکل نہ داتا۔ کوام ہمیں گونڈوانی مستر کار گون بوتگا؟ اشانی مستر بھی سر ہمدا ایں۔ برات انت سر اشانی۔ آئی یکے آئی چالان دا لکھتا کہ ایشی پر سائیکل چلائیں تا پشتے کا پب جی لیب کتا۔ جی آؤ۔ جی آؤ سر، چار کس تا سر، چار گونڈو لین ایں۔ سدے سرا روگی پب جی لیب آیاں۔ کشے بیارے۔ بیار ہمیں گونڈواں۔ سر، اے حال ہے، اے پوزیشن ہے۔ بیا، بیا ادا۔ ادا بیا، شمے واسطہ چتر ریڈی ہیں، بیا۔ ادا چوشتاں کنے۔ سر، اے گونڈو نی سائیکل چلانے کا وڑایا۔ اچھا، شمارا سائیکل کیا داتا؟ ای سر چلائنے کا بوتا، پب جی کے کنگا ہے؟ تو، سنتری۔ جی سر۔ پب جی کے کنگا بوتا؟ سر، یکے اے کنگا بیتا، سر، یکے اے۔ شمے مردم کارے کسے ہستے نے؟ شما وہ چترے وڑا بھی نے؟ سر، ہستے۔ سر، کے؟ برات اتک مسترے سر۔ مسترے براتے۔ تو بچہ پولیس چمن تا چارگا ہے۔ شما دگی بری موٹر سائیکل سوار پب جی کنے نہ کنے؟ سر، کنے۔ پولیس ءَ اشتہار بھی داتا، پولیس ءَ مننے۔ سر، آ پولیس دے تئی دیما گوشگا اشی منگئی حرکتا کنے۔ تو اڑے بچہ نششتگ دیم چوشے۔ تئی روب گار ہے سر۔ اشانی مستری برات اتہ ڈنا اوشتاتہ۔ اشی جندا کمے اینے مکا۔ تو بیا ادا صاحب کرا۔ سر، آستے بجا۔ ابا۔ بجا سر، بجا۔ سر، مجا۔ بجا۔ مجا۔ ای مے خلاف سازشی، اشی پتا پرماتا برو انچو بگو۔ شما ہما قدر ہستے کہ پولیس نافرمانی بکنے، نالائق ہاں۔ شی براتا لوٹائن۔ شی براتا لوٹائن، جلدی کا۔ چپراستی۔ چپراسی کواشو۔ چپراسی سر تو ککڑے گرگا را دا۔ مرو کارانی۔ تو وت برو بیا، سر۔ آ چپراسی آئے گے، آئے گے۔ سر، ترا میں ایک جستے کرا۔ ککڑو بیار دوئیں آرگے۔ سر شت۔ سر آئے۔ چپرا کئی بیارتے ہیں۔ اسی ہے، یہ رومی ہے۔ تو چیز کے بو لوگے واسطہ؟ سر، فون آئے گا، سر، تی فون آئے گا۔ فون تی نوکی آئے گا ہے۔ ہیلو۔ جی؟ مردم مرتا یک سر؟ منٹے، کس نہ مرتا وائے۔ یک منٹے۔ بچہ ترا ما ہزاری در، ترا ما کو ککڑے بگر بیا، تو کوا شتگے؟ آ سر، جیٹی شتگا۔ ککڑے گرگا جیٹی ءَ؟ پکوا ملی جیٹی ءَ گڑا ملی۔ تو چونیں ککڑے گتا؟ فکر ماہی کے۔ ترا قرآن بجا من ترا کو مرگے بگر تو یہ دریائی ککڑے گتا۔ شمارا کیا لگائیں تو یہ چپراسی؟ سر، شی ٹرانسفر کا آسرا داشت است۔ تو برا مردم بیار۔ ہمشی بیار تا بیار۔ سر، ترا ما یک جستے کناں۔ بانگو کہ یہ کیس کے حل باں۔ تو ہر وقت کائے، ای تو کہ کائے ای۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بچہ تو کئی مردم ئے؟ واجہ ما ایشانی بیارتا۔ ترا وتا لج کن نہ کن گوں دیما وتی۔ اے پولیس ءَ شما چے سمجھتا؟ اے گونڈوان مردم پبجی و سائیکل ءَ دا۔ سر من آدے بش پیش داراں۔ سر واجہ منی قصور نہیں۔ اے ترکی سروز۔ منے دے توڑے۔ سر، چترا را چترا، مجن دوئیں عرباں۔ کنجری بو ترا گوشی، کنجری بو۔ پولیس سر سمجھتا چی؟ مذاق اڑائیتا، ہر چیز سارا۔ آنڈے؟ سر، آئندہ بعد تقریباً ای وڑے حرکت نہ کو دی چکا۔ تئی چکا؟ نہ واجہ، ای منی بیارتا دور۔ لاتی کرایہ سر زرتگی۔ یار، ایشانا مردم سائیکل آ دائیں، سائیکل ہے، تئی جند سائیکل ہے عمر نہیں ہوا۔ واجہ، ای دھمکی دے لوگا، اوشا مارا سائیکل نہ دے، موبائل نہ دے، میں اسکول نہ وانے، مدرسہ نہ وانے، انگو نہ کنے، ای کار نہ کنے۔ اے عربی وشکتی ادا بیا۔ دیما چوکاں گپ جنا، آنگو آوا صاحب کر عرب رو۔ تو ونتا تو وت چی زام جتا؟ ما دریا کنگا، بلائیں زام جتا۔ دریائی مردے تو۔ چی سر۔ چالانا پر کنے؟ سر۔ کنے سر۔ لپاپا۔ پر کن۔ بلے سر۔ چترانی دستا کن وت گوشے چی لپاپا۔ سر۔ ہاں، گڑا نزانا نا بگو، چی لپاپا؟ لپاپا ہے تو کا ہزاریانی پا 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 پا۔ بابا جرمانہ ہے، جرمانہ ہے۔ اے رشوت نہ، پولیس رشوت نہ زوری، جرمانہ ہے۔ بلا ما ہمیں شمے زرن دے کارانی سر لگائے نا۔ گڑا ما ودایا جرمانہ ہے۔ بس کون ہا برو؟ برو۔ برو بچا۔ کون ہا برو؟ چپراسی ڈنا ہے، آئیر پیسے جمع دے، آتن درساں بار۔ آئندہ بعد کششاں، کش، درائے۔ شاباش۔ برو ہے۔ برو ڈیمشی ہاں۔ سر۔ سر، اے کوہ نہ چنڈے گوں؟ سر، ما ہمیں گپا اتاں۔ ہاں۔ ماشاءاللہ، مطلب تو گاڈ شریں داشتا۔ سر۔ ہاں۔ یک ناودے اوشتاتا شکایت کنگا ہے۔ ناودے شکایت کنگا ہے؟ ناودے شکایت کنگا ہے، شی منی سامان مامان گارا، ما کائیں تی گوں ملاقاتی کنا۔ لوٹائینے۔ بلکہ؟ ہاں، بلکہ۔ ناودے سر، چی سامان گار بی؟ سارے چیزے گار بوتگے۔ ما اوشا سارے پوٹی بھائی دنتان۔ وس سر وہ کس نے دا۔ آؤ، ایتان ہے سر۔ مئے سجہیں ماہور، مئے تیل، مئے کرانٹیٹی دوا۔ گڑا تو چیا زندگ ئے؟ ما زندگ ہمے وجہ مئے ایشاں کریچی ءَ مارا تباہ کتا۔ کئے ءَ برتا تو دیتا؟ ما سر آئی ءَ چون ءَ آئی ءَ پد ما دیستگا سر، ما پجا کارانے۔ تو اڑے وتی جند ءِ پدا نہ زانے، تو دگریگاں زانے۔ ما چون نہ زانانے سر؟ تو دروگ بندی۔ تئی چے چے گاریں؟ منی ماہور، منی تیل، منی کلگی دوا۔ گڑا اے شیشگ ءَ چے مان؟ ایشی تیل بیتگا، تیل سجہیں برتگ انت۔ اے منی ہمراہ جانچو وارے، اچو نر کر رے۔ بچا ناودا ادا ہر وڑے واقعہ بی۔ پولیس نشتہ شمئے خدمتا۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ باقی تئی رپورٹ ءَ اودا سنتری کرا لکھاریں۔ جی، جی۔ ما شہر ءِ تہا چاپا جنے چاریں۔ جی۔ او علاقہ ءِ تہا نشئی منشیات مردم بی، تئی سامان کے بر وقت دروکا ہاں، جی، ما ترا فون کرے، وتی نمبر اودا بدے۔ ہاں۔ صحیح ہے سر۔ شرے؟ موبائل نمبر۔ جی، مہربانی سر۔ موبائل نمبر است، اگر نہیں بڈے نمبر بدے۔ سر، ہمیں اے نشئی ہے سر، باز مسئلہ بوگا۔ باز گندگی کتا یار۔ شمارا معلوم ہے، شما نفری بڑائینتا ہے نا شہر ءَ؟ سر، نفری با سک باز بڑائینتگا۔ ساری چکا بوتا؟ ساری 40 بیتگا، نی 82 کتگا۔ ہاؤ سر، بڑائینتگا سر، مکمل گشت، موٹر سائیکل ما ہما داتا فلمانی توکا است کالی۔ سر، یہ پیر لکھتا پار کرنے؟ شے فارغ۔ سر، کم بند کنی نی تجربہ ہی بھی۔ شمئے سامان چیزے دروکے ما شمارا اطلاع دیا ہو۔ صحیح ہے۔ یار، ہمے لہتے نشئی مشئی لوٹائینے، کیس میسانی بارہ متعلقہ جست و پرس کنا۔ ہاں سر، بچکا را دیا؟ ہاں، تو کالی بکن۔ ہاں۔ کالی بکن، گشت والے نہ بگوش، بو ہرچ نشئی شمے دیما کپی، آئی روپے بیارے۔ سجی نشئی بیارے؟ سجی نہ بیارے، ہرچی آرت کنے بیارے، ملک نشئی کم میں۔ ہاں بچا۔ سر۔ میں گشت والے گتے یک سندھی ہے۔ سندھی ہے؟ سندھی گتا ہو۔ شم کارا برت صاحب کرے پیش کنتے۔ ما بیارن سر۔ سندھی دا درا گل لیتگ یکے انگا پش کپتا۔ انگا یکے پش کپتا سر۔ شیر رپل بجا کوام برو بیاری۔ بیارن سر۔ بیاری برو۔ سر ایشی واسطہ ما کڑ پول لیتا، پوگا بھی دیانی کڑا۔ تو برو بابا، یہ بیار۔ برو نا۔ اے با آرت وا، کڑو پوگ نوا۔ سائیں، اٹو آندا، جو آندا، پولیس آندا، لاٹیاں چار چائی نا۔ سر، چی گوشگی آپوسی کانگی؟ تو بلوچی نہ زانے؟ نٹیاں سائیں بابا، بلوچی نٹیاں سائیں، سندھاں بابا، سندھی۔ گڑا چون کنے؟ سر، تو و سندھا بوتگے سر؟ سر، دیرے ہمودا لاڑکانے تی ڈیوٹی بوتا۔ ما خیر بوتگاں۔ ٹائم نے سر؟ اے چھٹی انال گھٹو دی جو گڑا دی گڑو تھا دا لاڑکانا۔ ہاں، اٹیا دا بابا، پسنیاں دا، بانگڑا دا، گھٹا نٹیاں حساب بابا، کرایہ نہ سائیں بابا، اٹو دا کرایہ نٹی۔ تو کرایہ نٹی چال مائی گیرن شال مولانا ہدایت الرحمن گھٹا کری گڑو بولے گھٹی کچیا۔ ہدایت الرحمن گھٹا سائیں بابا، دوئیں زرانی بیچا دا بانگڑا دا پشارا کے چائی دلا دا ہرشا دا بچائی دا۔ دلا دا ہرشا دا بچائی دا، غریب مائی گیرن لاپن حق کریا۔ سر، چی گوشگی سر؟ اٹیا بابا۔ یک مٹی۔ آؤ۔ یہ پولیس اسٹیشن سیون شریف ہے۔ ہاں؟ بابا، یہ گوشگائیں کہ درو شتگاں، ما ادا سرت کگوں، ادا بانگڑا دوئیں زرا چو پشارک دیگا۔ اچھا۔ منی دلا ہرش کتا، ما ہمدا پش کپتگوں۔ ایشی راستہ۔ اگربتی بنے۔ اٹیا دا بابا سیون شریف و لاڑکانہ میرپور خاص بدین اٹو دا قوم راج چائی نا۔ نہ بابا، چھٹی دی نال دگا ڈی تو بڑے لاڑکانہ جو سکر جو دیل جو مجار دیکان کڑیا۔ آپ پہ تو پیر کی دا اودا اودا ہمبا دا ڈگار دا بچائی، ہمبا دا ڈگار۔ یہ گوشی بھائی میں اودا ڈگارا آتان چے ہم بڑے ڈگار چاہیے۔ آ جڑیا بازار کراچی۔ آ، دا سائیں۔ آتان دا جڑیا بازار دا، آتان دا اچھا۔ مونوگرام چاہیے نا۔ ہاں۔ تو پیر کی آتان۔ ہاں، دلا صاف کنے باکارا کشی۔ ہاں، ہاں۔ ما گندا سر، یہ پتر پورا آتانے بوا۔ یہ گوشی بابا میں جندے اودا لاڑکان ہا، اچھا۔ شکارپورا، آتانے ڈگارا۔ اچھا۔ ہاں۔ تو ماوا کھٹیا تو لل کا چھٹیا۔ آہ، ماوا اتیا دا مزہ دار چاہی نا۔ ماوا۔ ہاں۔ دو دستی دا، دو دستی دا ڈنڈا دا ہاں، لسیا لسیا چاہی نا۔ کھڑیا۔ ہاں، لسیا۔ ہاں، بابا۔ یہ گوشی بابا، میں اودا لسی ہمچو بنائینگ بی تو اشی بچک تی نوکے ٹکک، ٹاکگے آواز کسے زیرو پینٹا رو۔ گڑا سر، یہ انگا اتکا جوئے سرا گرگ بیتا؟ اے تو چھٹی نال دے جوا یہ کھڑی کچے پو۔ بابا خرچیاں نٹیاں، بابا کرایہ نہ سائیں جوئے نٹے کٹی کرو۔ تو کرایہ نہ سندھ بلوچستان نال کٹی جو 500 کٹیاں۔ نٹیاں بابا تو ہیلپ کرو، ایس ایچ او صاحب دا بس کے دا بچہ دا پریشانی چاہیے۔ بابا چھاریاں جو بچہ جو چھوٹا چھوٹا بچہ نہ مائی گارا بھی چاہیے تو جیل کھٹی ہے بابا ڈالو نان پھریا چھٹی۔ اچھا سر۔ بابا میں شعر گوشگا ہوں، نہ لوٹی دیگه چوک کو چلانگے۔ جی ہو۔ تو ہم دا تانا ہا واپس۔ جی ہو۔ تئی نانو ڈال میں سرائیں۔ میں پدا آتان بھی پری بھی۔ مطلب چی خوشی؟ سر، اٹیا بابا غریب مردم چھتر دا برداشت نہ، کمرہ دا مریض چاہیے نا۔ چھتر 15، 20 چاہیے۔ نٹی بابا چھتر دا برداشت نہ سائیں۔ بابا چھتر نہ آئیا بابا، دو رو لسیاں کئے سپائیں روگے نکا ٹھاکی نی۔ سر، اٹیا دا انتظام یہ کرو چاہے بابا چھتر بابا، نٹی۔ بہترین سلیپنگ بیڈ جو چاہیے، اے سی روم ہے، گٹھیاں جو نہ چاہیے، گٹھیاں بابا۔ اسپنج تے سویا نٹیا بابا، کمرہ دا پریشانی دا بستر چاہیے۔ بابا، جالا بستر چاہیے، جالا بستر اللہ چاہیے، تجھے مہمان نوازا بلوچ چاہیے با۔ اللہ تجھے کامیاب کر، تین پیتا جا کے 20 پیتا نہ لگا۔ آمین، آمین بابا، اللہ تو سبز کرو تو ٹوٹل گڑیو پچھی کھریو۔ اللہ تجھے کامیاب کرو سائیں۔ ہاں بابا، لاک اپ نو چاڑیے بچیا۔ سر، ایک کٹا ہے اونڈ منارا ترقی نامہ لگے چیا؟ بابا، اے گوشگائیں منا دگہ ہچ نی۔ نو ما شما بلوچی مردمیں، گلے نہ گونا بھی بلے ہم تو ڈالو نانے وا۔ سر، ہتیا تا چتر جیل کانا نٹیا۔ چتر نہ آئی چاہیے بابا، چار پانچ چاہیے دن کٹیا۔ نٹی بابا، چتر تا برداشت نہ سائیں بابا، سائیں۔ بابا، چار کٹیا، کجو کٹی جاڑا۔ چار، چار ہی وڑا استو، استو۔ سر نٹی، سر نٹی۔ ہاں، بابا، جیل کٹیا، لاکھ پا کٹیو۔ یہ بند کرے با۔ چونی چونی کیسا آگا تانا یار۔ سر، ما حیران ہاں، یہ سندھی چون پش کپتا۔ منی دماغ کارا نہ یار۔ ہاو سر، اشکا چنے انگا یک یکی در کے سر۔ چوشیں گڑا پش کپا کہ دا کوچانی کوچ پر بوتگا شتگا وا۔ ہاو، بالکل۔ میں وہ دماغ کار نہ کن، زاگے وہ تو پش گیت کے گی۔ سر، ہیرونی گتگا آیا آرتگا۔ کواما؟ ہاں، ایرا۔ بیار ہمیشہ۔ کشے گوشن بجی تو بیارے۔ بیا سر، ہمیں ہیرونیاں نشائیاں شم درست بدنام کتگا، ہر چیزا دزاں۔ سک، سک۔ یک مردمی روگا شلوار کپسی انجک دزتگی۔ اچھا شاو۔ سر، من جستے بکنانے۔ سر، سر، اے بلائیں دزے، اے۔ کوامے؟ سر، اے، اے۔ صاحبہ چہ مستر نہ۔ ارے، پوچھ تاچ کنے یار، پوچھ تاچ کنے نا۔ سر، ما کنگا ہے نے۔ شما اے، ایشی۔ ارے بچہ پادا ہو، اے چی کنے؟ اے۔ تئی لالچ آئیے۔ سر، منا تئی دیما رشوت دیگا ہے۔ رشوت بے مزی، رشوت زیرے واپس بدیے۔ کمکا، کمکا دے، کم گیشتر دے لالا۔ گپا گوشدار، شما ہستے یہ کائک والے ماور، انجن، تیل دزتگا۔ بچہ تو آرام سر بوش، ترا کوان گیس مانا۔ ہمیں گپا گوشدار نا۔ یکے دزی، یکے دروگ بندگ۔ میں گوں ہمیں چیز بچان ابھی۔ حقیقت ہے۔ باقی مطلب درست بی۔ نہ، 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 نہ۔ نہ، زی شمارا ماور بڈا اتاں ٹبے دستا یا یکدار کپے ہم شمارا گون نہ، کجا برتگاں؟ مچ مچا گندی رنگ زیری۔ شانی کرا۔ سر، اشانا ما سامانانی جستا بکنے، سولرانی، مردمانی، دیوالانی سرا جل گاراں۔ سر، ما اشانا جست کنگا ہے، سر۔ ما جستایا کہ بھئی ہما لالا تو شما تیل۔ اے۔ اے مجا ہو، ترا گوشگاں۔ مجا؟ انی اشیا کشا ہمکا ٹونگ پر کنانی کس نزا اصلی کجام۔ یہ آتا ہے نا یار۔ سر شلو تو جنوکی ہے نا؟ بجا پیش دار نا، بجا پیش دار زبان۔ بجنا؟ اشی جتا۔ شما ترے سولر دوزی، تو بجنی من دم برتا یار۔ ما چون بجنانے، بنا بجنانے؟ تو اڑے منی کلاس پیلو نے؟ ما کلاس پیلو یک ٹیم بیتگا نی تو تریاک پیلو ہے۔ لالا، چو مکانا پلا۔ شما ای بگو، شما ای سامان دزے کئی کرا با کنے؟ شما گو کہ پکس ہے؟ انہ میں گو مکس پکس نہیں، ڈبی والا پکس۔ سر، اچھا، اچھا۔ اچھا، رادے لٹے بوا ہے یار۔ یار، شا جست کنے بچا میں سامان آوا ناودا لکاریں تک تا چیزی درت کا در نیت کا فارغش کنے نا۔ فارغ سر، شا مکا شاپا بچے کائیں دستا وش کنا۔ ارے، اے مس بوتلا، اے، اے، چو مکا ہو۔ اے ہمیں اڑے تی صاحب تسی۔ دوائی گاری۔ اے ہم پیٹو کی مبی۔ ہمشی سر، ہمشی، ہمشی۔ یار، بند کنے، گھر کنے تی یار۔ جب بند کا۔ ہاں سر، چا لاک اپ کنے۔ لاک اپ کا۔ بند کا شا۔ شما چتر جنی نو لاک اپ کا۔ تلاشی کنی نیانگا۔ مکا۔ جلدی دستا چست کن، دستا چست کن۔ نیم نیم۔ آؤ نیم نیم۔ برات مردمی نیم نیم۔ سر چکا پیسہ۔ اشاں اگا دزی نہ کتا گڑا کیا کتا؟ یار بند۔ اشاں ما ایر کنی، شمے ملکا روڈ ہراب بنائینے نی، برو جیل بے۔ بند کا شا۔ دو کہیں چی گرے شنی سر من ٹاپ کنے، باقی پیسے ایر کنی نا۔ باقی پیسے ایر کا من تو پتہ گلی ہے ملنے۔ او۔ سر، تئی گھنٹہ یہ بعد میٹنگ ہستے۔ شری تو منا یاد دا چوٹے۔ تو گوما گونے گو میٹنگ کا؟ انا۔ سنتری شی نام است؟ انا۔ چوٹے گون نہ؟ تان نہ تاوے۔ بچارے لیٹر شری سر بچار۔ سر، ایس ایچ او صاحب ہے سر۔ ٹھیک ہے۔ چھوٹے بڑے شما اسٹیشن سنبھالے۔ جی ہو۔ ہر چھوٹے کیس چیزے کے وہ ڈیل کنے۔ جی سر، بالکل۔ ما روگا ہوں شکایت مکایت ہچ قسم مہ ملی ہو۔ بالکل سر، بالکل۔ میں ذمہ داری ہے سر۔ اے، صاحب ہمیں کوش ہو، اسٹیشن سبک بو۔ گندے؟ شما پکنک کواں جاہ شتگ تے؟ پکنک من نشتگاں۔ اے شتا۔ پکنک ہما ما شتگ اتک، ہما تانے پتر نا۔ منی سر چکری، دل ہراب بی، من نزاناں تانا چی منی جندن چوشیں بی، ما ادا کائیں تانا نا، لاپ درد کن۔ ترا من بھی ہمیں وڑا۔ ہاں۔ ما تانا کائیں نا، من انچو محسوس بی، ادا پورے چیزیں ہستیں۔ ادا ہستے ٹیبل میبل قلم ملم ہستاں۔ نہ، اشانی علاوہ بھی۔ آؤ۔ منی چو سر چکری، چم سیاہی کاراں۔ ہاں، تو نشہ مشہ ہی کنگا ہے۔ ما اشا ما یکدم دگی دگی وڑ باں، ترا کدی کدی گندا نا، تو پورو چو وشی آپ البکا ہے۔ اے تو بالکل صحیح گوشے، ما وت وت آدینکا چار من دل من چی چیزے ہاں۔ سر، صاف ہیں۔ اے سچو کجانگوری، میں نوکے سچو۔ اے ہم دے گی، ما وت بنائی تا۔ دے گپے سر تو صحیح ہے۔ ہاں۔ منی چانس ہستا کہ من پدا ترقی بکناں۔ تو ترقی وڑا نہ ہے۔ نہ، نہ، منا یوکا وش نہ بی۔ اڑے ما تو من نو یلتے نا۔ اے نہ تو ما ترقی کنے میرے روے۔ نہ، آؤ دا نہ رو گیا۔ ہاں۔ ما اشی جاگہ ایس ایچ او بے گیا۔ سر، تو ترقی نہ کنے۔ چیا؟ زن چیا؟ تو ترقی وڑا ہے، تو آدینکا چارتا وترا۔ ما آدینکا وتا چارتا ہو۔ چون؟ آدینک گوشی منا مچار۔ سر، اے ترقی چیا نہ کاں؟ اے ترقی چون کاں؟ ہاں۔ منا اے ملک وش بی۔ تو ایکچولی گوتا، ما تانا ادی ما لکھتا ویلکم نا۔ اچھا۔ لیکن ہر جاگہ بلکہ مردم کا ادا ویلکم لکھتا کس نے۔ اچھا۔ پدا ما کہ آنی کہ رو، مارا ہر جاگہ گندا ویلکم کنا۔ سر، بڑے۔ جی۔ اچھا، یک شیخے اتکا۔ چی؟ شیخ، شیخ عربے۔ عربی؟ عربے اتکا۔ عرب تانے چیکاں تئی سر چکرگیں۔ عرب اتکا شمن سامان مامان چیز گارا، ما رپورٹ لے کے آئے گا۔ اچھا، عربی۔ آؤ، عرب شیخ، بلائیں آؤ۔ شیخے۔ شیخ آئے گا۔ اے اشکے پیسہ آؤ۔ برو بیاری، آپا رایا واری نہ کن بیاری۔ برو۔ نو میں استیں وقت پاد اتکا۔ آؤ، سری صاحب دا نہیں، عربی، عربی گما بڑے سر چو گپ کنگی آؤ، نا۔ آؤ، آؤ۔ قال هذا سيك زنجبار، يلا شويت. مردم کل بندو، بندو، بندو۔ ما اشانی گپ ءَ سرپد بیگاں، ہاں۔ بلے ما گپ کت نہ کناں۔ اہلاً سہلاً۔ على شويد موعد تعالى هذا مويد. اشی ءَ من نزانگ ءَ نہ۔ آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حالا مسئلہ اون چی اون؟ تعالى هذا بيري شويد چرزون۔ تعالى هذا ميشين شويد العاد۔ اچھا، ای گوشگائیں ما اتکیں ادا سروے، ما چہ گشتا اتکیں۔ ہاں۔ مارا وتی گاڑی گون بیتا، گاڑی گو 18 شاہین گاریں۔ ابے، یکیں بدوار بچتا۔ ہاں۔ بلے زانے چون کنے؟ ما اشی گپاں سرپد بیگایاں۔ بلے ما گوشت نہ کناں نا۔ ان منی وتی زانے چون، آؤ۔ دل توسی۔ عربی ما نزانے نا۔ اے کہ سنتری؟ ہاں جی سر۔ تو یک کارے بکن۔ ہاں۔ ادا پشتا میں ہمسائگی نہیں؟ ناکو مسکتی؟ ناکو مسکتی، گاجیان مسکتی۔ اچھا۔ تو اشیا بیار۔ شنو بیاری، چی مسئلہ یا؟ اشی کو ما گپ جانا، اشی کی پہلے مسئلہ کلیئر کا، اشکے زری۔ شرطہ، تعالى هذا شويد موعد هذا وشويد۔ انا، انا، انی آیا کس نوا۔ شیخ، اے کئیں؟ پرس بوسوچ۔ تعالى هذا شيخ زنجبار خليفة۔ والله، والله۔ تعالى شويد المويد۔ اے، ایشا چکنی عرب ہاں۔ ٹکالے ایرے مشکی گونے۔ کمو نندارین تگا۔ ناکو مسکتی آئے گئے۔ سر۔ سلام علیکم۔ ناکو مسکتی۔ وعلیکم سلام۔ شما مارا خیری لوٹائیں تا ما تیابا چے آئے گئے۔ واجہ گاجیان۔ ہاں۔ گاجی ہے؟ ناکو مسکتی۔ ناکو مسکتی۔ اے ناکو مسکتی ہے۔ ناکو مسکتی کمو جوان تر بیتا۔ اچھا۔ ماشاءاللہ۔ واجہ مارا مسئلہ یہ گتا۔ چی مسئلہ ہے؟ مسئلہ اشی مئے کرا اتکا دو عرب۔ دو عرب؟ دو آؤ یکی کپی۔ یکی او کپی، بلے، بلے۔ نو گڑا؟ ای گپاں شنا مسئلہ ای گونی مچو سمجھگا بلے گوشت نہ کنا۔ نا، نا، بے فکر بو، ما ماشاءاللہ عربی وت ہوشیارا۔ بالکل، بالکل، ما ناکو ہمشکا۔ شیخ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دگی۔ یکی ایشی۔ السلام علیکم یا اہل القبور۔ واجہ، ای قبرستان دعا، اے سلام نہیں؟ اے قبرستان سلام، ایشی دیم دپ چو ملک الموت آئے۔ واجہ، حالی بگری۔ شیخ، تو جوڑ وشن؟ یالا شوید۔ شیخ شمے چی اسمن؟ ذاتن؟ نہ، اسم، اسم، نامن۔ نامن شیخ نیان۔ ہاں۔ شیخ نیان نریان۔ شیخ نئی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلائیں ذاتی وجہ؟ ہاں، شو هذا قبیلہ و قوم۔ قبیلہ و قوم، شیخ خلیفہ، شیخ نیان نریان، ناکو مسکتی، تالا از ذاتن۔ واجہ ترا جست ہمت کا۔ شروع۔ تئی ذات جست بلوچ بدنام نہ کنے۔ نا، بے فکر، شروع شروع موزی ناما گوشانے۔ بگوشی، هذا، هذا اسمی ناکو مسکتی۔ ناکو مسکتی، ماشاءاللہ۔ او هذا ذات دریاورد۔ ذات دریاورد۔ ذات دریاورد و نسل ماہیگیری۔ انگا۔ ذات دریاورد، نسل ماہیگیری۔ ایوہ۔ ماشاءاللہ۔ واجہ۔ قوم و قبیلہ اللغتی۔ قوم و قبیلہ اللغتی۔ ایوہ، قوم و قبیلہ اللغتی۔ ہر حکومتے کہ اتکگن، آئی لگت میں ہوا میں گردن۔ قوم قبیلہ لگت، ہر حکومت اتکگن تو لگت، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ناکو، ہاں۔ تو ذات ء نسل ء کمو وشتر انگا کن۔ وشتر کن۔ انگا وشتر کن۔ کمو پیسہ ہے کہ نہیں؟ پیسہ ہے۔ میں تیاب دپا ادا بگٹی و مری و نے ما و ہمیشہ۔ نہ، انگا کمو وشتر کن۔ وشتر کن۔ آؤ۔ شیخ، گوشدارون، هذا نسل اعلیٰ۔ نسل اعلیٰ۔ اعلیٰ۔ نسلن۔ ذات موذاتی۔ ذات موذاتی۔ و نسل بیگم جنگی۔ نسل بیگم جنگی۔ ایوہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ استغفراللہ، استغفراللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ذات موذاتی و نسل بیگم جنگی۔ کپا امبی، کپا پاتی۔ ذاتی موذاتی، نسل بیگم جنگی، کپا امبی، کپا پاتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ناکو مسکتی۔ برابر ہے۔ تو اشیا دستکشی شانی ملک چونے؟ اے شیخ، تو شمے ملک پوزیشن چونن؟ تالا هذا صفائل مزادار شمل حیات محیط۔ صاف ستھرے۔ یالا شوی۔ چی صاف ستھرے۔ وشیں ملکے۔ آیانی بھی۔ ناکو مسکتی۔ ایوہ۔ تالا هذا پسنی جیٹی، تالا هذا شہیدل۔ جیٹی۔ چی گوشگا ہیں؟ چی گوشگا ہیں؟ چی جیٹی چونے؟ جواب دے۔ جیٹی شیخ، جیٹی ارا تقریباً 10، 15 سال بیتگن۔ یالا۔ آکا پرن۔ ہرامیں یک حکومت مردمے نیتکگن کشی ہاکا بکشن۔ مئے دریاورد، مئے ماہیگیر پریشان۔ انچو پریشانن، انچو پریشانن، پورا کل نفس ذائقۃ الموت۔ یا اللہ۔ استغفراللہ، استغفراللہ۔ ابا۔ اچھا۔ استغفراللہ، استغفراللہ۔ بلا شما گوشگا تی پٹنے ماہیگر للک پر نبی۔ یہ نہیں پرتی۔ ناکو مسکتی۔ ہاں۔ تالا هذا اسپتال مریض موت مرگ۔ شی، شی۔ اسپتال پوزیشن چونے؟ جواب دے۔ اسپتال پوزیشن شیخ ماشاءاللہ برابر ہن۔ ہاں، بالکل۔ ڈاکٹر موجود ہن، پیناڈول نیستن۔ نا۔ دوا نیستن۔ بزگن شہیدن۔ بزگن شہیدن۔ ایوہ۔ تالا هذا شویدن پورا اوسو تالا محیطن شو۔ چی گوشی؟ گوشی واپڈا پوزیشن چونے؟ جواب دے۔ اناں ما گوشی بدنام بیں۔ اناں بگوشی۔ نا، نا، گوشاں۔ گوشی ہے؟ بگوشی، بگوشی۔ شیخ، هذا واپڈا پوزیشن یک ٹکن۔ ہاں، صبح سر 2 گھنٹے لوڈ شیڈنگ ہن، و 2 گھنٹے پتہ بیگہ لوڈ شیڈنگ ہن۔ بزگن شویدن تعبان۔ آوان تعبان ہن۔ یا اللہ، ما دگہ چی بکنن، ما بزگن۔ تالا هذا بلدیاتی الیکشن بے دوران حاضر۔ چی گوشی؟ گوشی بلدیہ الیکشن پوزیشن، ہاں؟ ہاں، بلدیہ الیکشن چی؟ بلدیہ الیکشن، بلدیہ پوزیشن برابر ہن۔ یا اللہ۔ بے دوران۔ ان یہ سالا سرکار اعلان کنن کہ کلن بلوچستان و بلدیاتی الیکشن جاری کنن۔ یا اللہ شو۔ امیدوار بازن۔ یا اللہ۔ یک لوگیا چار چار مردم اوشتاگن۔ یا اللہ شوی۔ پوزیشن برابر ہن۔ منشیاتن بلوچن، بلوچن لاگرن موتن مرگن۔ منشیات باز۔ منشیات پوزیشن چونے؟ جواب دے۔ نہ، مدے، مدے۔ مدے نے؟ اناں۔ دیانے۔ بدیے، بدیے۔ منشیات عامن کنن۔ کلن بلوچن منشیات استعمال کنن۔ چرسن، شرابن، تریاکن۔ یا۔ کلن عامن۔ بزگن۔ بزگن۔ تالا هذا تعلیمی نظام شویدن مواتن کار۔ تعلیمی نظام برابر۔ چی، چی، چی؟ کتاب متاب کمن، ٹیم سرا نیاتکگن۔ مسکتی حاجی۔ ہاں۔ مہنگائی، بگوشی مہنگائی ہے، شریک ملک مہنگائی۔ شیخ، شمے ملک مہنگائی چونن؟ تالا کلدارن، پریجن، شویدن، موید۔ چیشی؟ اشی میں کرا پیسہ للکی دا اشی۔ او۔ استغفر اللہ، استغفر اللہ۔ ماشاءاللہ، یہ گپ، یہ ذاکر۔ حاجی، ہاں۔ تالا شیخ نہیان، تالا برج الخلیفہ ہون جلادون۔ چیشی؟ اشی برج الخلیفہ سے جال کپتا۔ اشی گردہ لیکی۔ اچھا۔ تالا سوجی ہون ساٹون۔ چیشتگی؟ چی سوجی سرا ساٹ کتا۔ سوجی سرا ساٹ کتگی؟ گندہ سجو موریں۔ ہمیشہ نا۔ شیخ، تو ای پیسہ، پیسہ تو پیسہ، پیسہ، میسہ تاں۔ تالا نیوز ہم تالا شویتون۔ ٹی وی ہم تالا حید مو۔ ٹی وی مارا 50 انچن بدن۔ حاجی، تالا حیدن شویتون موید۔ بیاڑے ہو۔ بگر، بگر با۔ تالا شویتن، شویتن موید، یالم۔ اے شیخ، جو آزا موسیقی پسند کنن؟ آزا موسیقی ان شیخ خلیفہ ان بزگن چڈینن شویتن موید۔ شیخ، اشی موسیقی انتظام بکنے، عربی گانے اشی من جانا۔ اچھا، ای پریپیئر عرب انتے؟ شرطہ۔ ہاں؟ او شرطہ۔ ناکو مسکتی۔ ناکو مسکتی۔ حاجی۔ ہاں۔ اشیا بو۔ حاجی تالا شویتن بازن بی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اجا گانے گڑا تو بجانا۔ گانے عربی شما ناکو مسکتی۔ پیسہ بازیں، پیسہ بازیں۔ لے ما برابر کنے با۔ بلے ناکو مارا بن نام نہ کنے۔ ہاں، بچار ما اشانا چون بزگ کناں، اشانا ما چون کتا چوٹ چپوٹاں کپتگاں۔ ما اشانا خوار کناں، بزگ کناں۔ اشاں منا چے منی دشتار سستا، منی دشتار پولیس والے کشتا۔ من وتی دشتار ءِ درسیں بیراں اشانا گراں۔ اے چی بو؟ اے عربا مارا دپ بند کو۔ سر، اے۔ چی بیتا نو؟ اے عرب شتا؟ ادا چی بو نو؟ عرب کجا شو؟ اے قیدی لاکپ بند، اے بھی شتگا۔ وے، چی بیتا؟ برو، سر تو برو، عرب تو۔ چکا پیسہ گوں عرب تو برو۔ من رواں بھری چارا حالے گرا۔ ناکو مسکتی؟ جی۔ تو مسکت ءَ ناچ کتا؟ من ناچ نہ کتا، اے شیخ، اے عرب ءَ مئے دپ بند کتا مارا۔ ما بروا۔ بیا، بیا۔